بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله. حسن سرڪار جي سامهون سوين آيا پر ويا سٽجي هزارين هار کائي ويا. بابي جي ڪن تي جونء ئي ڪانه ٿي تري. حسن سرڪار جي سامهون سوين آيا ويا سڏجي. بجلي، هي ڇا آهي؟ ڇا آهي؟ ڇو ٿو ڊسٽرب ڪرين؟ ڏسين نٿو تنهنجو پيء منهنجي ڪيڏي خدمت ٿو ڪري، توکي ريس نٿي اچي؟ بابي جي ته ياداشت گم ٿي وئي آ، مان ته هوش ۾ ئي آهيان نه. پوء تون به هوش وڃائي، توکي مان منع ٿي ڪيان ڇا؟ توسان مان گهڻي ڊري ٿي ڪيان ڇا؟ توسان گهڻو ڳالهايان ٿي؟ اجائي ٿو ويٺو نقصان ڪرين. هان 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 هي ڇا ٿو ڏسان مان؟ هيري هي صوفي تي بالم لڳي ويٺي آن. هو عمر رسيده ماڻهو هيٺ ويٺو آ. هي ته انگريزي ۾ هو ڪري وڌو اٿان this is not fair. مان ڇا ڪيان؟ مان ڪو پنهنجي مرضي سان ڪونه ويٺي آهيان، نه ڪا مان هي کيرڻي پنهنجي مرضي سان ٿي کاوان. تنهنجو ڏاڏو چئي ٿو، جي منهنجو چوڻ نه وتئي ته مان تنهنجي پگهار ڪڍي ڇڏيندس. ان جي معنيٰ يادگيري واپس اچي ويس ڇا؟ ها، ڪيڏي مهل اچيس ٿي ڪيڏي مهل هلي ٿي وڃيس. پر توکي خبر آ، نه مان ڪنهن سان گهڻو ڳالهائيندي آهيان نه ڪنهن سان ڊريگ ڪندي آهيان. پر حڪم جي بندي آهيان. جيڪڏهن تنهنجي ڏاڏي جو چوڻ نه وتو ته هو منهنجي پگهار بند ڪري ڇڏيندو. پوء تنهنجو پيء مون کي پگهار ڏيندو. ها ها، تون ٺيڪ ٿي چوين. منهنجي پگهار مان پنهنجي پورت ڪانه ٿي ٿئي ته توکي وري ڪاڏهون ڏيندس. ڏاڏا هاڻي مون کي ته ڏي، مون کي ته ڏي. ٿورو بابي کي به ڏي. هن کائي کائي ڊرو ڪيو آ مائيء. اٿ مٿي، اٿ، اٿ، اٿ. اري ابا، ڪاڏي ٿا وٺي هلو؟ ريل اچي وئي ڇا؟ ها ريل اچي وئي آ، هي مال گاڏو ان ۾ فٽ ٿا ڪيون هلي. اڙي ڏاڏا ريلون ويون ختم ٿي. ايندڙ سال ڪورس ۾ جيڪو سبق ايڊ ڪندا نه ان ۾ اهو لکيل هوندو ته هن ملڪ ۾ ريلون به هلنديون هيون. باقي هاڻي ته ريليون ٿي نڪرن رڳو. باقي هاڻي ريل جيڪا آهي نه اها خواب ۾ ڏسجو. ٻڌو آ چائنا وارا ٺيڪو ٿا کڻن. ٻڌو آ پاڪستان وارا ٺيڪو نه ٿا ڏين. اڙي بابا چائنا وارا ته توهان جي واپڊا جو به ٺيڪو کڻڻ لاء تيار آهن. پر الله سائين سمڪ ڏي توهان جي يونين وارن کي جڏهن ماڻهن جي ڀلائي ۽ انهن جي فائدي لاء سوچين نه. ڪير مري ويو آ؟ ضمير مري ويو آ. مان جو گيدو ويوسين ته پوء هن ڇوڪريء جو ڇا حال ٿيندو؟ اڙي هي ڏاڏو ته صفا وزن ۽ بحر ۾ پورو آ. ٽيڪسي ڪرائي اچان نه ڪرائي اچان؟ نه نه، نه هلندس مان گيدوء.